ሻሎም ቅዱሳን ከመይ አለኹም ለማዓት ንሪያ ቃል ንርእስኻ ተዛረባ ዝብል ቃል ምስ እግዚአብሔር ንዛራረ ነጋን ተው ዓለም ንዛራውም ንሰባት ንዛረብና ቱዴይ እግዚአ ኺሉ ንርእስኻ ተዛረበላ ቀዳማይ ቆሮንቶስ 14 ተቃል ከመይ 28 ንርብቋን ክኽጽልኹ ለኹ ሰብ ንርእሱን ንኣምላኽስ ይዛረብ ዳይዘ ንርእሶም ተዛረቡ ዝሓት እዮም ደም ዝሓዛሓላ ነበረ ማርቆስ 5 ምዕራፍ ታይላ ተዛሪባ ዘፈር ክዳምቱ ተንከሓውየ መዝሙሪት 41 እንታይ ዳሪው ዳዊት ነፍሰይ እንታይ ትጨንቀኒ ስለምድሓን ጎፁ ኣመስግኒ እስኪ ነፍስኻ ካብቲ ቃል ካብቲ ሓሳብ ካብቲ ፍቓድ ኣምላኽ ውፅእተ ኢላ ተዛረባ ስርዓት ግበሪ ንዕና ኣምላኻ ንፊት ንዕፀሊ ይበላ የምና መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኩሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ ክንጸድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ጽድቂ ኢዶ ኣሎ ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ጽድቅቲ እየን ቀዳማይ ዓይነት ጽድቂ ናይ ሰብ ጽድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ጽድቂ ገይሩ ዘምፅኦ ጽድቂ ካልኣይ ዓይነት ጽድቂ ከዓ ኣምላኽ ናቱ ጽድቂ ኮይና እንካይሉ ዝበካ ጽድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ጽድቂ ምስ ሃበካ ናቱ ጽድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ጽድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ጽዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞ እዛ ናይ ኣምላኽ ጽድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ጽድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ጽድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3ይ ምዕራፍ ካብ 1 ክሳዕ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መጽሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካያ ዘለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒ ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበና ግን ኣይክእልን ግብሪ ሃዋርያት 10ይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይመፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኹን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ጽድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ስጋ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ጸድቂ ቅበል ከዓ ይትኽእለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ ሻሙናይ ምዕራፍ ፍቅሪ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሬትን ንዋትን ኣብቲ መነባብራ ቁሩብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ይኸውን ኣብዚ ሓፃር ሂወን መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ጸድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸይጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተጸሊኡ ዘሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኹ ኢሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስምዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልና ስክእትወና ክእል መንግስት ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ሂወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊ ዩ ነብር እምበር ንሂወት ከቶ ኣይርኣን እዩ
ونقل يوهانس حموش عسران أربعة تنكسع عسران حموشين قال يسمع بات لا أخن إذا أمن نايزال ألم هو تالاتو تدي سمعني قال يسمع بات لا أخن إذا أمن نايزال ألم هو تالاتو دحر تزاربا زاربا قوي تايس كرسوس اتي ود أملاخ سلزي أمن أقن درو تفريد ولو ونقل يوهانس سلستة كو عسر تحموش عسر عسر شوعته بود زي أمن حجي تفريد ولو حدا معالتي كونه أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلو تفريد ولو ما عدنا له وده هو خمسة فرزي أنا تأخوت. سلوز قدوس عن تايني بلادنا. أي من نيجي أبير بيتسب. سمعنا زبالكم بملوكم. نأملح عن تصدق ده خمي كرنا هنكبل عن خل. أستوى علو تاي لكم عن توي. تقدامي سريح كاتم تاع. مزوم تصدق أنا دبها له خدا. تبو. مزوم تصدق سنة يزق برخ تبو. كابسب نسب توادير تحري حيش خون. سلوزي ما تحقق سيلو نيسب تصدقي. انتي لوك زي أبير أبز مدرست قبر تركي وهو زي أبير سمعه يسمعه يري أخا عسبخ قالوه من قست السماء ده أكل أبتنا زي أبير تعدى زفان ده أكل أبتك زي أبير فت سمع زي كره برهان تقام يتقولك توه كايك إلنيو أو كبديو كبديو حنت قالكم بالكم أيوب عسران حمشتنا ناتخ بدت كرد أن نامو أو قعدت كحد كرب كم زي تقل أنا قرب كم زي كقل نسخاتكم كتقربوكم زي تقولوا سبنا بأطوري لغا أطخم زيك اللي بسنا يتقبارو خواني بناوتو من كسر أسك الرئي هيوب إسران حمشين كاب حادة ملكن رعدن ناتو أب أريامو سلام يقبر نسراويتو قوصرم زيق المين اللو برهانو زي برقاخ منيو سب دعا كميلو كدما أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خو نخل أشين قايدو سب زي حاسخة ود سب زي إب إبسي إنه ورحك قدامي قا أيت برهن قاعطونا وكم يستريات هيكونن Oh my God Oh my God Oh my God كوخب كمان وكم يستريتي كونتين لك برهانات بمول أزدي مقدر رأي أخوانا كلهم صحت هيكونن يعني أنت كذي أبي رحت أتني رأي استرياتين أنا يسب أنا يسب كوينا أنا يسنا يتجيرنا أيت خلني خم نجست أملاك تاتو مون تهي داني أملاك صدق تريبلت وقت تاني أملاك صدق خد أخمي كن كبلا زي أدولكو يسوس وانجيل يوحنس 10:46 انا من قدي حقي هوتي زي باي كاتوا دخل سبي بز نغركم بملو كاتوا دخل سبي لن تمجد اني نعنا باي سلازي ماتيوس 10:28 اتو متصعرو انتي كنكبر نصعر من قست سماك تاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدري تصعرو زلهم اي كاني لو ناباي نوع مجمر انا اعرفك سلازي قبرها ورا تاربعة عصر تغلته بقوه كندحن النخال أفتحت سماي نخال أيتوا هبنمو نخال تبل قال كتو أتبل مدحن بحدا خال كتو يلبون سلازي اجزي أبي ربو ناتو تصدق من هو نودوه وتايلو هبل لي تقبله كذبله ناتي تصدق هبمو بقى تا انترفيز أنا سماي مأتويت ناي سماي ناي أبو تصدق أتره مل أختخري أخلوه تأبدك سماي سناي أبو تصدق إلا كاديو إذا أنا بوصل كهني ماني وان وده هو نامدري نستقبلك هذا بلهب الليل لوما أنا يسوس قبلك إلي سرحي فتصن قبرني كني تلك لك يسوس سلكم زموت كان كم تسأل كان كم تسأل كم ويت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم حريلك شو نشعو تاني أبوصل كي نبلب خخت متيع سماينات كخون أبينا بوت حليهم إذا الزوزارة وده اللخ بملؤه ناي ولا حد بيتأمن توكل أكونن ناي تمسحب حكي إذا أنا تصلي ودور له تقوله تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحماق عيد اللني إذا ما عاد زي أخذ ذكروا هي ودر خبكم لا ما عاد تخوين أخذ ذكر الدليل كم زوله قويتا يسوس يمسكنا كله قال كه سمع جزيز تذهب كاني أنا حتي أتنيا يناخه نسغاس لي كتبل كم سماي كم زمت عكا كم تسأل كا كم زموت كان تسيء كون أبيمان أملاخ كم زلخا وملو لبي أمن بعافيك يمسكر الله ويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترات كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لقزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زيدو نيرو أب لوكاس حد سبعان سلستان تريقنا 5-4-9-7-5 بقدس النام بصدقن بخلو علتنا أب كدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موغا تدالو كاب تبوزوح غالي شو عطا فلات عطات لو مشهد كزاربي قطري حادي
ንክርስቲያናት ንሙገ ኣብ ህይወት ብእምነት ከይዛረቡን ብእምነት ከይገብሩን ብእምነት ከይሰርሑን ንቅድሚት ከይከዱን ዝሕዝ ሰይጣን ዘዳለዎ ወፅመድ ፍርሓት ዝበሃል እዩ። ኣምላኽ መሰረት ግን ንፍርሓት ናይ ገዛእ ርእሱ መልሲ ኣለዎ። እግዚኣብሔር ንኩሉ መከራ መውፅእ ስለ ዘለዎ ፍርሓት ማለት ካብ ትሪኦ ተደጋጋሚ ወይ ካብ ትሰምዖ ወይ ኣብ ሕሉፍ ታሪክካ ዝወደቅካ ናይ ካልኦት ሰባት ውድቀትን ኣብ ግምት እቲ ንቅድሚት ከይትኸይድ ማእሰርቲ ድገብር ፍላፃ እዩ። ካብ ሰይጣን ዘዳለዎ ወፅመድ ናይ ፍርሓት ግን ህዝቢ ኣምላኽ ነፃ ዝወፀሉ መገዲ ኣሎ። መፅሓፍ ክዛረብ ከሎ ቀዳማይ ዮሃንስ 4:18 ፍርሓት ስቓይ ጥራይ ደምፅእ ኢሉ እናሳቀየ ዘንብረካ እዩ። ከታ ብፍቅሪ ፍፅምቲ ግና ንፍርሓት ኣውፅያ ተባርሮ ማለት ፍፅምትን ምልእትን ናይ ኣምላኽ ፍቕሪ ተረዳእቶ ኣምላኽ ከም ዘፍቅሮ ኣምላኽ ከም ዝግደሰሉ ኣምላኽ ከም ዝሓልየሉ የሕሊፉ ንፀላኢ ከም ዘይህቦ ዝኣምንን ዝርዳእን ሰብ ግን ናይ ፍርሓት መንፈስ ኣልጊሱ ከም ፍቓድ ኣምላኽ ንቅድሚት እናኸደ ይዛረብን ይገብርን ይሰርሕን የገልግል እምበር ብሕሉፍ ታሪኹ ኣይተሓዝ። ካልኣይ ንክርስትያናት ኣጥዒት ድሕዞም ወይ ድማ ካብ መንግስት ሰይጣን ዝልቀቕ ፍላፃ ኩነን እየ ዝብልዎ እዩ። ኩነን እየ ኣብ መፅሓፍ ቅዱስ ካልኣይ ቆሮንጦስ 3:6 ሙሴ ዘገልግሎ ዝነበረ ኣገልግሎትን ሕጋጋት ብምሉአን ኩነን እየ ከም ዝነበረ እዩ ዝዛረብ ወይ ድማ እቲ ኣገልግሎት እቲ ናይ ኩነን እየ ኣገልግሎት ኢልዎ ኣሎ። መፅሓፍ ክዛረብ ከሎ ኩነን እየ ክትርጉሞ ከሎ ፍርዲ ማለት ኮይኑ ብዝተዛረብካዮ ጌጋ፣ ብዝሓሰብካዮ ጌጋ፣ ብዝገበርካዮ ጌጋ ወይ ድኻምን ውድቀትን እናተስአ ናይ ሰባት ኣፍተኻሪ ኾነ ሓደሓደ ግዜውን ሰባት መምሃራን ለኪቡ ወይ ድማ ንገዛ ርስኻ ኣእምሮኻ ቶርሞንት እንዳገበረ ዘሳቀየካ ኮይኑ ይኹንነካ እዩ። መፅሓፍ ክዛረብ ከሎ ሮሜ 8:1-2 እቶም ኣብ ክርስቶስ እዮ ዘለዉ ኩነነ የብሎም ቅድሚ ይባሉ ሃዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ 7:24-25 ሕጊ ኣምላኽ ትእዛዝ ኣምላኽ ፍቓድ ኣምላኽ ክገብር ዘይምኽኣሉ ተደጋጋሚ ምውዳቑ ወይ ኣነ ምጉድር ሰብ እንታይ እየ ክገብር ኢሉ ከም ተሳቀየ ድሕሪ ምርኣይ ኣብ ሮሜ 8:1 ግን መንፈስ ቅዱስ መፂ ከምዚ ኢልዎ ነቶም ህይወቶም ኣብ ክርስቶስ ተሰወረት ኩነንየ የብሎምን ኢልዎ። ምኽንያቱ ክርስቶስ ዮስ ኣብ መስቀል ንዓይን ንዓኻትኩምን ክብል ሓንሳእ ብኣቦኡ ስለ ተኾነነ ሮሜ 8:1-3 ኣብ መስቀል ከኣብለና መፅሓፍ ቅዱስ ብምስቃል ስጉእ ሕሊፉ ብምሃብ ንሓጢኣት ባዕሉ ኮኒንዎ እዩ። ክርስቶስ ኣብ ቅድሚ ኣምላኽ ስለ ዝረኣየልካ ክርኤልካ ኸሉ ናትካ መስትያት ወይ እግዚኣብሔር ኣምላኽ ንዓኻ ዘይኮነ ቐዲሙ ሽምካ ክፅውዖ ኸሎ ክርስቶስ ስለ ዝረአይ ኣይትኹነኒኻ ሒዝካዮ ዘለኻ ህይወት ናትካ ኣይኮነን ሞይቱ እዩ ናትካ ህይወት ብምኽንያት ሓጢኣት ናይ ኣዳም ናይ ክርስቶስ ህይወት ስለ ዝወነንካ ኣይትኹነኒኻ። ቃለ ይሰምዕ በቲ ዝለኣኸኒ ዝኣምን ናይ ዘለኣለም ህይወት ኣላቶ ካብ ሞት ናብ ህይወት ተሳገረ እምበር ናብ ኩነን እየ ናብ ፍርዲ ኣይቀርብን እዩ። ደስ ይበልካ ደም ኢየሱስ ኣርእዮ ኢየሱስ ክርስቶስም ኣፍሪ በሎ ወገን ኣምላኽ ኮይኑ ወገን ሰይጣን ወገን ሰብ ኮይኑ ኣእምሮኻ እንዳመፀ ኸሰካ ድመፀ መንፈስ ከም ዝበሎ ኣይኩነን ክርስቶስ ተራእለ ይበሎ። ሓደ ነገር ተረዳእ መፅሓፍ ክዛረብ ከሎ ትንቢት ኢሳያስ 43:25 ኣነ ስለ ርእሰኢለ ገበንካ ዝኽውል ድሕሪ ሕጂ ኣይዝክሮን እየ ኣምላኽ ሓንሳ ቕሬታ ዳሓተትካዮ ኣይዝክሮን እየ ተኢሉ ይርስዖ እዩ ተኢሉ ረሲዕዎ ጥራይ ደይኮነስ ከም ዝረስዖ ረሲዕዎ እዩ። ሓሳዊ እዩ ሰይጣን ሰባት ሓሰውቲኦም ኣምላኽ በይኑ ሓቀኛ ኮይኑ ተረኺቡ እዩ። ኣይትኮነኒ ካብ ዘለኹምሞ ተስኡ ሰላም ንኣኻትኩም እዩ። ሳልሳይ ንክርስትያናት ሰይጣን ንምውጋእ ዝጥቀመሉ ፍላፃ ኣዝዩ ደስሕቕ ኣብ ዝሓለፉ ልዕሊ 25 ኣገልግሎተይ ብርክት ድበለ ኣጥዒቱ ዝሓዞም ኣብ ገለ እዋን እውን ኣብቲ መጀመርያ ሓደሽቲ ዝኾናሉ ግዜ ዝጥቀመሉ ነበረ መሳርሒ ሓሳብ እዩ። እዚ ማለት ንምንታይ ሕማቕ ሓሲብካ፣ ንምንታይ ተንኮል ሓሲብካ፣ ንምንታይ ክፋእ ሓሲብካ፣ ንምንታይ ሓጢኣት ሓሲብካ ብዝብል ንክርስትያናት 5 ሽም ይቦም ንገሊኦም ኣጋንንቲ ለካ ማለት ይብሎም፣ ንገሊኦም ገና ካብ ሓጢኣትካ ይፀረኻን ማለት ይብሎም፣ ንገለገሊኦም ዘይዓበኻ ኾንካ ኢኻ ይብሎም፣ ንገለገሊኦም ናይ ዘርኢ መንፈስ ኣለካ እምበር፣ ንገለገሊኦም ከዓ ብፍፁም ሰይጣን ኣቲካ እምበር እስኻ ብፍፁም ናይ ኣምላክ ትኮነ ኣይትኽእል ኢኻ ንምንታይ ዝተሓስብ ኢሉ የሳቅዮም። ክነግረኩም ዘፍጥረት 4:1-4 ቃየል ንኣቤል ክቐትሎ ሓሳብ ምስእቶን ሓሳብ ካብ እንዳ ድኳን ወይ ካብ እንዳ ዕድጊ ዓዲግካ ተምፆ ደሊኻ ተምፆ ኣይኮነን ኣብዛ ውድቕቲ ዓለም ስለ ዘለኻ ናይ ግድን ሓሳብ ክመፃካ ክሕምብስ ውዒሉ ማይ ከይተንከፈኒ ወፅየ ክብል ዝኽእል ሰብ ከምዘየለ ልክዕ ናይ ግድን ኣብዛ ውድቕቲ ዓለም ሓሳብ ባዕልኻ ተምፆ ዘይኮነ ሓሳብ ዝውርወር ካብ ሰይጣን እዩ። ግን እዮ እዋት ኮል ዕብራውያን 1:9 ጽድቂ ፈተኻ
عمت أطلعك سلزك زي أبير حلف أبو صدك بزي تحقص قبعك كريستوس نتركي يفلطو نحاتياتك يفلطو دمارات أطلعك خمزوخانة انتاي مريتك تزاربن تقبرنبر انتاي حساب متك حاتيات أي كونن أعدك كيون زفترة أربعة تقب حادثك أربعة أي الحساب متيوان أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كيو كميجرة قنا سبات حساب كابي وتم كأنيز تقولوا سلست تودق مرد أتالو بالسميس كولي وعلو أي كون يخون أي كيدنيو حجيس لزخنة كم أنا على سكاي كلاي قنا ساينس على ود سب كاب عرف كيف سكون له 7% حما إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حما حساب بمس أنا السحال له بمبان أنا السحاق نبريها حتى أتى إلا نيو سالساي قبلهم التحمق حسابي حسبني نو وي كنت حسبي خا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حساب كمتيو كنت شو نصوت راك حسب دلني أتيل كاني إيدي كم برالك نسمعك تكيد تري كون يلن أزود وقت عالمي خاد لها كم يركس عرض أتيل كاجن زمت أك حساب أي تجبرون أي تزارون تسعر لها مالتيو لازم أبي ليلو قايل أبدك لا تحسب حسب ما تقول له تقبل دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو نالبات دمت أك حسب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خاد فس سعر بعد سعد زور دم سلزلو نهوارها تنت سحت أجم يبل كان بزمت أك حسب جن أي تكنن زيادة خلوا خاء أمونغو حسب أمونغو أردن دل في اللي كان لا يجيب متعارف كزارة كله هلا كورنتوس عصر معرف أربعة حمشن مسفلت أملاخ تتأرر لعلز بالحي الخلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرض أردي نفرس اللي إنا أي بلانه حد أرد له حد حسب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تدراري وخمس رح حسب ناب أرد سرح له ما قدي كدامي كلا أي سالس أي معلتي ناتدرج جم ناقوم أسعى كيمس متأخر أرد خي تسرح وغلو أفرس سوئها كم يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عود برخت هيوت بملوزي ناوز كايو إذا أرد ذهب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منقار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلطة مقدنا برختي أطول توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلازت الله سلازت أمكو سلازت قلقلكو برخت يقبعن ميزبلو أي أتونيوم لقاس عصر تحوم الشغب حدث عصلا سانكتر رأيو أبقزاني رندي نوي حامت أقل قلق كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قلق اليوم بمبع لقاس عصر شمونته أنا خمزو قلني دلو حات أتين يكون كون كم كالو أدكا يكون كون كنتشع أبصو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابتنك إيه دبها البرخت ووت إنا نفوتا قلة سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أو قويتا نويح بمتلا يوم بمتقامهم تراي برخت كتبايز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت اللهو نويح بقويتا سلزي قبركو سلزي قل قلكو نيا قل قل الشم سلزي بالله كم زي قبائي هو سلزي اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كأودك أتاي تبارخ إيفيسون حدا سلستة قدامي بيتروس سلستة شعاته قالت يا سلستة عصر سلستة عصر تربعتين برخ دمتة كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمتة أومس أتخطر خبمبر بسناي كان بودك كان بتسألوت كان بمدك أسكان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمتة برخت يل جن أينتصم أينتصل لقت أملا خير لما رتاع كونن كنت أومن كنت أن كا زقبر النعجر جل النعجر مركب ديكونس نأملا خدلنا فقري نزب أملا نرأسنا زلنا ها نيم عباي دليت ديكونو بوز ما تجعله فليخو بحجز ما هذا في تريلن تديكون كرستوس نهانتي تسأل نبلال لنا مستر برخات كرستوس يسوسيو عبد خام أود كدل لهم إملكتنا نادو أول ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمل رفلاتا حلف تاريخ حليفي ما تحاول كلا قرن تصحى مش عسر شو عتة بلي كل حليفي إزبل كل حد شكوينه أن قايدون عمد كل تعمد دحرز سلست عمد نايت مالك وحليفها فيليب سلست شعات قصب عسرته دحرز اللي نحدكو نبتك أدمي دول عصب عود بكريستوس يسوس يقويل له زخدل دول ما جدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروه بدل لك أكريستوس
بخرستوس تشافنا سبنيرو سلازي نايت مالي نازكره نايت مالي ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو ان العقل حجها إلو دفر حكا منفس بعلو غني أبا أمروها متيو بناي سبات أبتخاريو أي تقبلو تمالي خاليها لومي خاليها أبتساء كنوسخة زقبا حكي نايت مالي وزيح نذكرك تريت مرعوان يركان عاء تريت مرعويون يركن عؤ ابز عاد تريت مت نيركا ابتعد تريت نبر نيركا اب سرح تريت ات نيركا از بيزنس تريت جمرون نيركا ابز بيت خسيان تريت خيد نيركا اب سفرا تريت عين نيركا مسكستو تريت غرامت ويدما تريت محزون نيركا مسكستو زغبركا جيغاتات تعسا غب انت يتحبتي زبل ازن نامصك ساقك كاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحري يزلو اند حدك غويل لو خبلو اجو اجو شادي شاي عزيز بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرح زلوه تنبيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويدما منفس فرح عند حرد انا حضركم كوينو كلايتيميتوس حدا 497 املاح منفس تبعت فقر الراس خامك زامبر منفس فرحات ايهابنان سلس زقدب زبالة تدقير كايو إلو صعبين زنقر زفراره كاب قبائي هون خاب تسب مستفلق الرعاد زيوتو تغينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا كالاي كاب حلمي سيطان حلمي تعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخل لهم كدهميو كاب سرح كتب بارارو كتشنقو كتب باسو كقدو يخل سبات كريهم كل لهم ملو معالتي نزنقر تتقبلكم وأكسس ركب نقو تسيئكم زبالو حانت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاخ إذا حسب ليس سنايتلكم مو فريسو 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 أي ترحدو في أبيهر زعباكم إذا حسبوا أبزيد الله أبليت يلن أملاخ كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلوك الحلم كبر بعتي بقص قدامي بلوم على تخت حسوا زقب وعلى كات حلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن بلوم على تحسوا وعلى كات كلا أب إيو شامن معرف حلم وياه سيد أن حلمي يسددو سالساي سجع هزدليو إيو واتكون يهودا حدا شامن تنشعتن يحلم إن أنا ولا رخوسو أما ترى شخ أماتي وس حدا معرف أب كله أب زفترة سالساي شو عتن جمرك أملاك حلمي يلقى ذا كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاخنا أملاخن با أملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تيجي تدا جا من تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقولي تقبله زيادة خلقن ما بتجسي ناتك ناتي حلم زي كونه إزق عليه أبزق على دويلك نجوز حلم كايو مستساك أطرق ولا نجوز تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دوق أدمسل على إزمته صلاتك أيتمل لسن نمن تايدا أدون جيزبلي لمي صلاتكم زدون غيرلو لصلاكم من زخون دلوا نن بين زخانه بليس سلست أنا قرسم عن الزيا الدماي أمينكم صلاكم وسيطان أبكبابيكم مليسو أنت أرت نجري زارا بن زقبرن من أتوح أنا زأمنكم متان كفرس بك داني سلست عسر شيء مساعته وسيد رقم ساقد نقول شو أتش أي تحوك أتلوه نتزأمن ومتان كملسوه لازم دوبل تتسلى خيو كلا اي كلا اي اجزي ابير املا كم فقاد زخونه تقلو تتسلى سمع كم فقاد يتسلى خيو تشق برا ثالث اي زياده كله كن انت دونغي خم قال املا كم فقاد املا كم لب املا تسليها سلازف كركاي مصحاف كزارو كله الازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغي يزبل عند حد دونغي كاسي يفقرك الله مالتي حنا تلي اوازي كون اجزي ابير سي كم بعل سامييل كاب دانك سابير شبع علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد ابراهيم سندراهيل سالي وازي كون اكزي ابيسي اسرائيل انجبت عند بحالا كارتا اب علم دو كبلي اكزي ابير املاح ميسا ابراهيم اسرائيل حمشن عمد كدونجي خلو زرعها امليو اجوخاتكم انت دونجيو مدري دوغوز سباتن كاباهم كاب صلتكم دولدو انقوا دونجي شالو هيوات كازلوت ناب كرسوس زتامنت أميوت مرت مسحاف كدوس كيف رقت مهارو تدليو بغلت مجدي تمرتي كتكاتا تلو تخلو اتقدم عي بمجدي ايميل ناب كيفرون انيستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مثل اكم بدم سنت صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدد لكم اتي كال اي بمجدي دحرقز كيفرون انيستري.com @home بممسكاب كتمهارو تخلو نزبالة صحابيتا أب سكرين زلو تليفونات دولونا استفلالي حاناتن
عميقن فلتقتك على أملاخ زحزت ورحاوت متحيف برهان مركب بالسعد تليفون وإيميل توكسنا. سلام كميت أن يحكم كبرات تخطات التمدبنا متحاف قدس كزارب كله أو قبرها ورد عصر تشعته كيست فقد عسراء في الله كأف قد عصر تطريقهما كم زيلو نخل التعمد كال أملاخ ندا قد سأله خدبل أفقد عسراء وتقن كال أملاخ ندا تزرقحة ندا عبي خديبي قدسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كال أملاخ زاعتوان تزرقحون أماني الأملاخ زاعته وانتظر قحن قطر كتما هاجر برخة زي أبيري عسلا إمو سكامز نكبر قولو سير بعت عصر شدشي إذن أبخاتكم تنقري دب دابي نابلو دوك إياه قلتكم كمز نبب قبروه أبلو دوك إياه إذن أبردك أبخم كم تنبب قبروه إزميلو مقدسان سكامز قبروه أبيتو كتكاتا تولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات سنحة مرتن بحجي خاء أبصبح للوكو فيديو متانك متساكم تتباريخكم لخالو أتمتانك بتصح أبتحت زلا أبيتوب أبوستل حنشو منكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تيب تأيح ملكة أو أوا بأقوغ أخمت أكم كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متانك متأكم تا دول كاتفاتوا نوزحات نبرخت كخوني لكم تأمينكم بروخ آتيكم تباركم.